لازم نفكر بدعم شخص اعظم من جهان بخش او الكولونيل. اعظم قلت انت من ناصر. موبايلي ضاع. شو بيناتنا؟ موبايلي ضاع، بعد ما اقدر اعطيك اياه. جيبه. انت بدك صاحب السمو. صاحب السمو؟ انت بتقصد الملك ولا رئيس شو الوزراء؟ غلطتيني؟ مين قصدك؟ ما اعطيك لا اياه. الملك ولا رئيس الوزراء، بس شخص ما بيقل شأن عنه. صدقني انا ما فهمت شو اللي عم تحكي معك. إذا كنت حابب تعرف من هو بيكون هذا الشخص حاكيني. يلا خلينا نمشي قبل ما يشكوا فينا. يلا. جيب الموبايل. ما أبي. حسن، انت ما راح اقول لك جيب الموبايل، جيب ليش الموبايل. يضربني؟ ما اعطيك اياه. بابا، خلي يعطيني اياه. ليش ما اقول له اذا تريد الموبايل تجي وتقول لي؟ مشي كثير شغل. المهم انه ما بتصور. ما بيهمني اذا ذاك. يا ريت الميرزا كان هون. اذا كملنا الشغل ونحن خايفين الشرطه رح يفكرونا غلطانين. وعليكم ما لازم نخاف السلام. ابدا، واي شخص بيسال عنه خبروه انه الميرزا اخذ طلبوا له الشهاده نطلع له تسلم ورح يرجع على نفسك. شغله. لا، اسلم نفسك. وهو بكامل صحته وعافيته ويستاهل المكان، فهمتوا علي؟ وش يصير؟ فهمنا، حاضر. بابا، شوف جوا المخدة. وخر. ما شفت جوا المخدة. وخر. يا اخي ما خلص شوي. وخر. لا. روح يلا. بابا، شوف جوا. روح لهلك، روح لهلك. باي باي. لا، قوم يلا قوم، راح اشوف، راح اشوف، راح شوف اشوف. يا جوا المخدة. علي وينه؟ يا. شنو؟ شوف الفصة. ليش هيجي؟ وين الموبايل؟ اسد الله خالد خزان جيب الموبايل. وبرفقته سمو الامير عاصم. أرسل قوي الخزان. الموبايل. يا سيدي اجى السيد. الله معك. سلام الله فتشيني. تتأذين برود الطاقة. تفتشيني. تفتيني. حاضر سيدي. تفتشيني. تفتيني. ما اشوف هنا هنا. وينه؟ نعم، تعال، وينه؟ نانا ما أشوف. ماكو، تعال، وينه؟ ما قلت وين ليش؟ احكي وينه؟ لن ما تطيع هاي نظرة حلوة. انت ما تدري انه ضايع ما تطيع ولا هنا. السلام على صاحب السمو. هنا ضايع. سمو قول والله. الأمير، لا تأتين فرود الطاعة والولاء لحضرتكم حسب حكمنا. ليش تحلف كذب؟ طبعا شرف لها. وين؟ وينه؟ وينه؟ ما قلت اشوف ليش؟ بتسمح له إنه وين؟ يتقدم لصاحب هناك شيء مخبى هسه شوفينا. تعال اعطيك. غطي بابا بابا بابا. هسه. تقدر تخرجيني. لا، اعطيك، يلا. بتشكر. صار ساعة. صار.